بلوچی و اردو زبان ءِ جوانیں شاعر و بازیں کتابانی مصنف، نبشتہ کار، یک انچیں شاعریں زالبولے کہ مئے شمئے دیوان ءَ نندوکیں۔ گوں شمئے چاپ ءَ ما آئی ءَ توار جنگ لوٹیں۔ ما گوشاں اے چاپ کہ استیں درائیں چاپاں چہ گیشتر اشی توار دور برو، چکہ اے دیوان ءِ توکا یکے زالبولے نشتہ۔ گوں شمئے چاپ ءَ بانک زاہدہ رئیس راجی۔ سلام و درود و درہبات دیوان ءِ شرفداریں مہماناں، بہر زوروکاں و مہماندار و دیوان ءِ پاگواجہ۔ چہ وتی پربند ءِ وانگ ءَ پیش من دیوان ءَ وتی دلپدردی ءَ درشان کنگ لوٹاں بلوچی ءِ نامداریں شاعر و ندکار مبارک قاضی ءِ اناگہیں بیرانی ءِ بابت ءَ۔ چہ ہاوند ءَ دعا ایں کہ اللہ پاک آئی ءِ ارواہ ءَ آسودگ بہ کنت و مروچی بلوچی لبزانک یا بلوچی ءِ دوزواہ آئی ءِ روگ ءَ سک پرسیگ انت۔ نوں ما یک وتی نوکیں پربندے وانگ لوٹاں، پرچا کہ مدام مہلوک ءَ ہمے گلگ کتگ کہ تو کوہنیں وتی پربند ءَ پرچیا وانے، پرچا کہ دیریں، تقریباً 3 سال بیت انت کہ من بلوچی پربند نبیسگ یلہ داتہ بیتہ، ردانک ءِ نیمگا اتکہ بوتگاں۔ و اناگاہ یک پربندے بس دل ءَ گوشت نبیسان کت، نوں مروچی شمئے دیما وانانی، بچارے باریں شمئے تبا کپی یا اناں۔ لچہ ءِ سرحالے مئے تب ءِ موسمانی کہ رندا کپے۔ مئے تب ءِ موسمانی کہ رندا کپے، چہ وتا رد کپے۔ اے تب ءِ پژدر ءِ تہل و ترپشیں کتہ کاریانی سپر یک دمانے نئیں۔ اے تب ءِ درچکے ءَ بر کتگ عمرے ءَ، آپ داتگ زیانے ہمک موسم ءَ۔ تو پہ وشنودی ءَ سربری کسہ و داستانانی ساچوکیں کارست بئے، لبز لبزاں کمایان و گواچینی مارشتاں سرگوز کنے، چون جیڑت کناں؟ چون جیڑت کناں؟ ہر کجا چرپی دیستگے رپتگے، یک دمے سیتے ءَ چہ وتا سستگے۔ مئے تب ءِ پشت و رندا کپے رد کپے۔ مئے تب ءِ ریشگے گوست ءِ گواچین ءَ پیوست بوتگ مدام۔ وش و سکے میان ءِ، وش و سکے میان ءِ دمان ءَ بہ پرس۔ عہد ءِ زوراکیانی ہمک کسہ ءَ کینگیں براتے ءِ براتوئی کردے ات۔ تو کہ آبیل و کابیل ءَ سرگوز کنے، کئے میاریگ بیت؟ مار پشکا بہ بیت یا کہ آستونگا، مار پشکا بہ بیت یا کہ آستونگا، اے قضا ءَ رضا ءِ ستر گون بیت۔ سر کہ ساٹگ بہ بیت، جنت 100 سالے ءَ۔ گوست ءِ چیرگیجی ءِ دپتر ءَ پچ بہ کن۔ گرانیں بوٹانی چیر ءِ لگتمالیں راجانی دلار ہچبر درآمد نیا۔ راج دپتر چہ تو بودناکیں تب و پگرے ءِ لوٹ کنت۔ راج دپتر چہ تو بودناکیں تب و پگرے ءِ لوٹ کنت۔ لوٹ پہ چاڑی ءِ، لوٹ گواچینی ءِ، لوٹ سنگینی ءِ، لوٹ پریچی ءِ، لوٹ دیرگندی ءِ، لوٹ جولانکی ءِ، لوٹ برزیں چہ استال و ماہ ءِ گرابانی ہمراہی ءِ، لوٹ ہر موسم ءِ نوکیں گامگیجی ءِ، لوٹ باندات ءِ پدریچ ءِ رژنائیں امروز ءِ وشحالی ءِ۔ وہدے تئی ہوں تب و میل ءِ لوٹ و گزر مسکیں ہاکاں گوں پیوست و ہمگرنچ بیت، نوں رضا بیت ترا۔ نوں رضا بیت ترا مئے تب ءِ موسمانی کہ رندا کپے، ہچ وڑا رد نہ بئے، الما جاہ کپے۔ منت وار۔